محکمہ تعلیم کیچ ءِ نان ٹیچنگ ءِ پوسٹانی سرا بھرتی بوتگیں مردین ءُ زالبولی ملازم ءُ اشانی کھول ءِ مردماں اے پوسٹانی حق ءَ یک روانکے کشت۔ روانک ءَ تربت ءِ دگانی سرا گشت کت ءُ پدا شہید چاراہ ءِ سرا اوشتات ءُ زہرشانی درشان کنان ءَ گوشت۔ مئے مول ءُ مراد اش انت کہ ادا ہرچی مردم ہستی بھرتی کنگ بوتا، اے دراہ میرٹ ءِ بنیاد ءَ اتکگاں اور ایشاں ہستے ٹیسٹ انٹرویو داتا، باقاعدہ ہستے میرٹ ءِ بنیاد ءَ اتکگاں اور ایشانی مئے مول ءُ مراد ہمیش انت کہ ایشانی جو حق ہے، اے حق ہستے دیگ بہ بی۔ اور لہذا ما جام کمال یوسف ءَ را اسپیشلی ریکویسٹ کناں کہ ہستے اے مردم کہ ہستے اے بھرتی بوتگاں، اے میرٹ ءِ بنیاد ءَ اتکگاں اور اشاں باقاعدہ ٹیٹ ءُ انٹرویو داتا اتکگاں۔ من گوشاں وا تربت ءِ بلکہ پورے مکران ءِ اولی میرٹ ہمیش کہ درو غریب اتکیں ایشی توکا۔ اے انچیں مردماں کہ ایشاناں نہ کہ سپارسے ہستیں، نہ کہ زر والا مردماں۔ اے درو غریباں، ڈی سی صاحب ہیں، ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر صاحب بوتا۔ اے سجنانی محنت ءُ مخلصی ءِ نتیجہ ہیں کہ چار غریب مرچی بھرتی بوتا۔ ایشانی خلاف اسمبلیانی توکا کوکار کنگا۔ جاگہی ہستی، شپا شام بینی، روچا ناری نہیں، لوگ گلاکی کار کنتی۔ مرچی کہ اللہ پاک آئی وتی قسمت نصیب ای دولتدار ای روزی اللہ داتا۔ ای کسا نہ داتا، ای مزئی مردم نہ داتا۔ ما مزئی مردمانی واسطہ، ما غریب، مارا لوگ نہ بوتا، مارا نان نہ بوتا، مارا آپ نہ بوتا۔ ما وتی لوگا ترتگاں، مارا کسا کسا یکیا جست نہ کتا کہ غریب تو مرتگے اگا زندگے۔ ما غریبی مردماں، مئے پاڑا دو غریب بے مات ءُ بے پتاں درست ما و چوراں، مارا لوگ بھی نام بھی نیستیں۔ ہمیں پوسٹ اتکگاں، ہمیں پوسٹ سر گاڑیاں وزیر ءُ وزیر گوشگاں کہ ہاں کہ ما پوسٹ شما انٹری نہ داتا، میرٹ کتا، جو کتا، آ کتا، ما ہچ نہ کتا۔ اور ہما مردم بوتگاں کہ آیاں ڈیزرو کتا، آیانی کوالیفکیشن ہم برابر بوتا اور آ میرٹ ءَ اتکگاں۔ اور من جام کمال ءَ اے توسط ءَ چہ گوشگ لوٹیں کہ آ شفاف انکوائری بکاں۔ گڈسرا گوشگ بوت کہ بلوچستان اسمبلی ءَ مئے پوسٹانی کینسل کنگ ءِ درگت ءَ پندل سازگ بوگا انت ءُ گوشگ بوت کہ ما گریباں ءُ ما میرٹ ءَ چہ بھرتی بوتگاں، اے پوسٹ کینسل کنگ مہ بنت، اگاں کینسل بوتاں ما شد ہڑتال کناں۔ عکس کش بلال باری وریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.